Bismillahirrahmanirrahim. Faslun. Hada faslun. Ev faslekiye. Tuqadderu cemi'ul harekati tên teqdîrkirin. Temamê hereka fi nehwi gulamî vel feta. Benzerê yani ê wek xulamî û feta da. Xulamî ê wek xulamî çi ne? İsmê kum dafi bal ya mütekellimê be. Evet. Ê wek feta çi ye? Elife, elife sonavi elifa maksure hebe. Tamam sen. Elifa maksure ne piştê piştê hemze tune bidin elifa maksure. Tamam sen. Ve yusemme thani maksure. Mesela ad duarat bejin, fetarat bejin maksur. Neresi? He, ji bo çi ben meqsûr ji bo sona elifa qesrê. Neresi? Ve dammetu vel kesretu. Dame û kesre tenê teqdîrî tê fi nehwi el qadî. İsmê menqûs. İsmê sonawî yê ye, ne ya mütekellimê ye. Neresi? Ne ya mütekellimê ye. Fehmt kî? Neresi? Ya da dame û kesre muqeddere ama nasbe zahire. Neresi? Ve yusemma menqûse ev jî tê gotin menqûs yani sona herfa naqise, herfa elê. Tamam. والضمة والفتح الضمة فتحة مقدرتين في نحو يخشى فعل آخري ألف فعل. Neresi? ضمتها مقدرة وفتحة. Neresi? يخشى زيد يخشى يقصد يخشى تقدير مرفوع رفع الضمة. Neresi? تقول فتحاوي مثلا لن يخشى نابل لن يخشى. Neresi? مثلا فتحاوي تقديرية أما جزماوي ظاهرة جزمة وفعل هذا Neresi? جرنا جزمتي جزمة Neresi? حسب الآن فعلي. Tamam sen. والضمة ضمة تانية مقدرتي في نحو يدعو يقضي فعلك آخري ويا يبه ضمة تانية مقدرة من نصبه نصبه وجزمة هردو ظاهرة. Neresi? ذات نصبت بأن يدعو أن يقضي جزمة خو حسب الآن فعلي. Neresi? لم يدعو يعني لم يقضي. وتظهر الفتحة ماذا الفتحة ظهرت في نحو إن القاضي اسمك آخري يبه يعني اسم منقوص. Neresi? ما قلت الور لما كستين تام قدرتي وزمان فتحاوي ظاهرة. Neresi? لن يقضي فعلك آخري ألف باء أو نصباوي ظاهرة. لن يدعو فعلك آخري وباء أو نصباوي ظاهرة. Neresi? أو جزم واني ظاهرة. جزم حسب الأمثلة. Neresi? علامة الإعراب على ضربين. علامة إعراب سر تقسمانه. Neresi? بدش بيش هاد قسمات ظاهرة تين. ظاهرة هي كي وهي الأصل أصل الظاهرة وقد تقدمت أمثلته ومثاله درباس بون. Neresi? ومقدرة ومقدر هي وهذا الفصل معقود للذكر. الفصل هاني هاتي bağlamış girin çekirin. Mukadderatun Şey Zahiratun yazıyor, mukadderatun yazıyor. tamam alamet ne bu zahiretin ne var? Hmm, evet. Çünkü Neresi? بعدش peş darbeyniye. Evet. Darbeyni mecure ya. Neresi? Evet. Darbeyni bedel zahiretin ve mukadderetin. Evet. Tamam. Ama tabii ki bedeli qat'a küçük bir haber bedeli mahzuf işat bir zahiretun ve mukadderetun. Evet. Ama asıl evet bedel peş darbeyni. Zahiratun. وهذا الفصل معقول لبكو أي مقدر هي فصلنش بويهات يشكر. فالذي يقدر فيه الإعراب خمسة أنواعين الذي مبتدأ خمسة خبر نوري. Neresi? إيكو مقدر دوان دا إعراب بينج نوعين. Neresi? أحدها يجوان ما يقدر في حركات الإعراب جميعها بدأ تأكيد حركاته ما يقدر في حركات الإعراب جميعها جميع الحركات يعني. Neresi? إيكو حركة إعراب تام مقدرتين تف قسمك جي أوي. لشبوت مقدرتين لكون الحرف الآخر منه لا يقبل الحركة اللي تاتيش وحرف باشي قبول حركة بذات خناك مثلا ألف قبول ناكك. Neresi? وذلك هو الاسم المقصود. أفجي اسمي مقصود معنى اسم مقصود شيء وهو الاسم الذي آخره ألف لازمة أو اسم آخره ألفك لازم هي. فهمت بقى؟ Neresi? له الفتى كالفتى تقول جاء الفتى تقدير مرفوع رفع الضمه. ورأيت Neresi? الفتى تقدير منصوب نصب فتحة ومرت بالفتى تقدير مجرور جره كسره. Neresi? إذا فتقدر في الأول ضمة مفعول تقدريه ثم قدرت كده أو لا ضمه. Neresi? وفي الثاني فتحة أدوات فتحة تقديرتي رأيت الفتى ضم. وفي الثالث مرت بالفتى ضم كسرة كسرة تقديرتي. Neresi? وهذا التقدير التقدير هنجبو چیه؟ لأن ذات الألف لا تقبل الحركة لذاتها. شو ذات الألف يقبل حركة ناكش بذات خو ألف جالك حركة سري تمام. الثاني إيه دويا ما يقدر فيه حركات الإعراب جميع تمام حركة إعراب تام مقدرتين لكون الحرف الأخير منه لا يقبل حركته هو حرف باشي قبل حركة هناك لا لذاته نجم ذاته. نورمال دام حرف أساس قبل حركة خد كما سبب شبيه بل لأجل ما اتصل به بل كيش بوتشك كبير زلخ أو ناهلة artık قبول آخر قبول حركة بكي مجموع حركة نشابن وتقدير. Tamam. وهو الاسم المضاف لا المتكلم أجي اسم المضاف بالياء متكلم تمام حركات غطيتين أما نجبك آخر آخر اسم قبول ناك مثلا غلامي أخي أبي ما قبل من رمضان قبول ناك. Neresi? قي خير من رمضان قبول بعد من رمضان أنا قبول كن. Ama ji bo ku yê pê va zeliqiye bi mîmê va û xwest mîmê herek kiriye münasibê xwe artık ew nabe. Ne were? Qebûla i'rab daxilê ser mîmê nabe. Ne ji bo zatê mîmê ye ji bo ku yê pê va zeliqiye. Zê wextê ku yê pê va zeliqî wê meşgûl ke bi kesa mucanesetê, kesa ji cinsê xwe. Ê wextê ku kesa mucanesetê hat artık herekekî dinê nayê. Tamam. Mêde wezalîke sebebî çima mesela ev ya sonay qebûla herekê nake ne ji bo zatê xwe lienne ya al-mutekellimî tested'î înkisara ma qebleha. Çunki ya mutekellimî dixwaze înkisara kesra ma qeblê xwe. Dixwaze berê kesre be. Mesela gulamî ew yê dixwaze ku mîm kesre be. Exî yê dixwaze xa kesre be. Ebî yê dixwaze be kesre be. Lê ez munasebet çi munasebetê? Ê feştîgalu axiril îsmî lezî qebleha bi kesretil munasebetî men'a min zuhûrî herekatil i'rabî fîhî. Tamam. Meşgûlbûna axirê îsmê ellezî qebleha yanî ew îsmê ku berî wê ye, berî yê ye. Meşgûlbûna axirê wî îsmî ku berî yê ye bi kesretil munasebetî ku meşgûl bûye bi çi? Bi kesa munasibê yê a ew îştîgal Men'a min zuhûrî herekatîl i'rabî fîhî ew xeber cumle xeberê îştîgalî ha. Men'a kiriye ji zahirbûna herekatê i'rabê te dûma herekatê i'rabê te zahir natine. Fehm dikî? Erê se. الثالث اسم ويقدر فيه الضمة والكسرة فقط الضمة والكسرة تاني تام مقدرتي أما الاستثقال يجيبو كو جرانه. Erê se. فهم دikî؟ خوكي كتير شعبي من بس هما بيشم ما. وهو الاسم المنقوص ايش جبدين اسمي منقوص اسمي آخر حرف عليه. تمام. Tamam se. ونعني به قائم باسم منقوص الاسم الذي آخره ياء مكسور ما قبلها أو اسم آخر ياكي ما قبل مكسورة هي وكا القاضي زي هي آخر كسره Erê se. الداعية هي آخر كسره Erê se. الرابع درادة مش ضمه وكسره مقدرة نسبة ظاهرة. Erê se. إيه شارة ما تقدر فيه الضمة والفتحة للتعادل ضمة فتحة مقدرة مش ممكن نمكنه. Erê se. شو مجبورية والفعل المعتل بالألف أو فعل معتل بألف ألف قبل حركة الخو ناكه نحو يخشى تقول يخشى زيد إذا هو مرفوع رفعه إيه ضمه نوري Erê se. دي مرفوع طبعا. Erê ولن يخشى عمرو ولن نصب يخشى كده نصب إيه تقديرية. Erê se. إذا فتقدر في الأول الضمة أو ضمة مقدرتك وفي الثاني الفتحة أدودادش فتحة تقديرتك. Erê يعني لن se. يخشى لتعدد ظهور حركات حركة على الألف چونكي نمكن حركة سر ألف ظاهر. Erê se. فهم كير؟ Erê se. الخامس اي بينجا ما تقدر فيه الضمة فقط ضمة تاني تاني مقدرتي ضمة تاني. Erê se. وهو الفعل المعتل بالأو ايش فعل ثنائي واو. Erê نحو se. زيد يدعو تقدير مفرع عبد الضمة. Erê se. وبالياء يا فعل أقرب يايبه نحو زيد يرمي بوم. Erê se. وتظهر الفتحة فتحة ظاهرتي لخفة تجبو خفيفة على الياء للسرياء في الأسماء والأفعال هم اسماء هم فعلات. Erê se. نوري مثلا لن يقضيا نوري سر Erê فعلي se. تبيجي إن القاضية وعلى الواو سر واويش في الأفعال الثلاثة ظهرت ما اسمها نا. Erê se. دوي لن يدعوه مثلا كقولك إن القاضية مثل هو اسمه نسبة ظهراتية لن يقضي فعلا نسبة ظهراتية لن يدعو فعلا نسبة ظهراتية. Erê se. قال الله تعالى أجيبوا داعيكم جواب داعية خبدن نوري Erê se. جواب بيان أو يمكن شيء بيجا قبول يمكن مثل داعية منصوبة نسبة ظهراتية. Erê se. لن ندعو من دونه إلها خينيوي قازي تو إلها ناكن لن ندعو سورة واوي فنسبة بيا فايه. Erê se. تمام. Tamam se. نسبة بفتحيات يعني. Kefa. أفشو بسكني. Erê se. قصد يرفع المضارع حال كونه خالي من نصب وجزم فعل مضارع مضارع فعل مضارع منصوب به وقت نصب جواب سري نحو يقوم زيد نوري. Tamam diyor. Tamam se. وآخر دعوانا الحمد لله رب العالمين. تمام.